Bon, on continue toujours le module circuit de puissance pour le groupe AI 104. Donc la dernière fois, les régulateurs de tension shunt à diode Zener et à transistor. Donc on a calculé la résistance R, donc la résistance minimale. Donc la valeur minimale R min est VE max moins VZ moins VBE divisé par bêta plus 1 fois Z max. C'est les facteurs de régulation KS égale à RZ divisé par RZ plus bêta plus 1R ou la résistance interne qui est égale à KS fois R. Donc, on doit déterminer la charge minimale. Donc, pour la charge minimale, ça veut dire qu'il a le courant IS max. Ok. Donc, normalement, IS max. Donc, دائما كناخدو égal le courant IE max. Le courant IE, c'est le courant émetteur des transistors. Ok. Donc, il a normalement le courant IE وهذا. Ok. Donc, اللي كنديفينيو le courant IS max. Ok. Donc, ça veut dire ومن بعد إلا حيدنا لا شارج. Donc, هاد le courant I اللي كاين هنايا normalement كله غيدوز لنا في لو ترانزستور. وهاد لو ترانزستور il doit supporter هذاك لو كورون حيت عندنا قلنا لو ترانزستور عنده ان كورون ماكس ا سوبورتي. دونك ميمكنش مثلا الا عندنا ان ترانزستور عنده ان كورون ماكس ديال 1 امبير دونك ça veut dire الا هاد لو ترانزستور داز فيه ان كورون اللي سوبيريور ا 1 امبير غادي يتحرق. اوكي دونك يعني ملي نبغيو déterminer le courant IS max. Donc on doit prendre en considération le courant max des transistors. Et pour le faire, donc le courant IS max égale à IE max. يعني خصنا ديما le courant IS اللي غيكون خاصو دائما يكون inférieur égal à IE max. Ok. Bien sûr, il a لاحظتوا بأن عندنا لو كورون دو باز لو كورون دو باز ديال الترانزستور راه هو إزاد حيت كيتساوى عندنا لو كورون إزاد و لو كورون دو باز هنا سي لو ميم عندنا الكورون إي بي إيكال إزاد. ça veut dire بأن لو كورون إي أو نورمالمون كاينة علاقة بين كورون إيميتور و الكورون دو باز. قلنا أو إيكال بيتا بلس 1 ok bêta plus 1 fois IB يعني bêta plus 1 fois IZ. ok ça veut dire بأن le courant IE max normalement داك شحال خصو يساوي دونك خصو يساوي هو bêta plus 1 خصو يساوي هو bêta plus 1 fois IZ max. ok donc ça veut dire حتى le courant IE max عنده علاقة IZ max. يعني في le choix ديال le transistor donc on doit prendre en considération le courant IZ max. ok مثلا إلا عندنا supposons exemple عندنا IZ max donc هو IZ max مثلا كيساوي 80 ملي أمبير. ok 80 ملي أمبير. وعندنا مثلا عندنا ترانزستور غناخدو ترانزستور ديال عنده بيتا إيكال 50. اوكي دونك فهاد الحالة هادي او ماكس شحال خصو يكون تساوي دونك خصو يكون إيكال هنايا عندنا هنايا خصها تكون هنايا 51 فوا 80. دونك إلا حسبنا 51 فوا 80 غادي تعطينا 4 أمبير.
دونك هنا غيكون عندنا 4 أمبير. يعني حنايا لو ترانزستور اللي خصنا ناخدو ان ترانزستور كي سيبورت ان كورون دو 4 أمبير. اوكي، وحتى لا شارج ملي نبغيو نحسبو لا شارج مينيمال، دونك خص يكون عندنا، خصنا نحسبوها دو تيل فاصون باش ديما لا شارج اللي خصنا نديرو تماك دائما خاص يدوز فيها ان كورون يكون انفيريور ا او ماكس. مفهوم؟ دونك ابخي غادي نديرو لا كوريكسيون ديال ليكزارسيس 4. دونك بالنسبه ليكزارسيس 4 عندنا on veut construire un régulateur shunt dont la tension d'entrée, يعني la tension d'entrée maximale اللي غتكون عندنا هي 20 فولت. Le régulateur bien sûr فيه عندنا فيه une diode Zener و un transistor. les caractéristiques ديال diode Zener عندنا V0 ديالو هي 12 فولت. عندنا le puissance max هي 400 ملي وات، وعندنا la résistance RZ هي 8 اوم. ولو ترانزستور عندنا بيتا ديالو هي 30 هي 30. Donc premièrement on doit calculer la tension، يعني هاد الريغولاتور اللي عندنا شحال لا tension de sortie ديالو. دونك إلا شدنا على هاد المونتاج عندنا دائما VS، عندنا VS إلا خدينا هاد لاماي عندنا VS كتساوي VZ بلس IBE. يعني نورمالمون هنا دونك عندنا VS نورمالمون égal à VZ plus UBE. وفي هاد الحالة هادي دائما كناخدو فيزا هي فيزا زيرو، دائما كناخدو فيزا هي فيزا زيرو. صافي هنا عندنا هادي هي 12، UBE هي 0.7. Ça veut dire la VS de le régulateur غيعطينا une tension VS égale à 12,7 volts. Ok. C'est la question 2. On veut déterminer la valeur maximale du courant pouvant être fourni par le régulateur. يعني on cherche le courant IS max. Ok. وقلنا بأن IS max normalement هو UE max. اوكي، وقلنا ماكس شحال هي بيتا بلس 1 فوا إزد ماكس. اوكي، ولكن إزد ماكس معندناش، منا غنجيبو من هنا، نجيبو من لابويسونس. لأن عندنا إزد ماكس لابويسونس ديال زينر نورمالمون هي في زد فوا لو كورون إزد ماكس. ودونك هنا فيزا غناخدو فيزا زيرو. يعني هنايا إزد ماكس نورمالمون هي لا بويسونس max, ça veut dire il y a Pz max, ok, divisé par Vz0. Donc إلا حسبنا نلقاو هنا هنا عندنا هي 400 ملي يعني هي 0.4، ونخلوها بملي 400 ديفيزي باغ هنا قلنا عندنا فيزا زيرو هي 12، دونك اون فا ديفيزي باغ 12. دونك غتعطينا قلنا 400 divisé par 12, ça donne 33. Donc 0,33. Donc هادشي كله
ملي أمبير، حيت هنا عندنا 400 سي بالملي أمبير. صافي غير رجعنا لهنا دونك إي إس ماكس، دونك بيتا قلنا هي 30، دونك صافي دير بيتا بلس 1 هي 31، نضربوها لو كورون إيزا ماكس اللي حسبناها هي 33.33 ملي أمبير، دونك هادشي غيخرج لنا هو ملي أمبير. دونك إلا ضربناها في 31 دونك غتعطينا تعطينا 1033، يعني هي 1,03 أمبير. اوكي، دونك صافي دير لو كورون ماكسيموم اللي يقدر يعطينا هاد لو ريغولاتور هي تقريبا بريسك 1 أمبير. دونك جاوبنا على السؤال الثاني. ناخدو لا كيسيون 3. Pour la question 3, on doit calculer les valeurs de la résistance série. نحسبو la résistance série هي هادي R، دونك هي هادي. اوكي، ومن بعد نحسبو لا بويسونس ديال لا ريزيستونس وديال الترانزستور. بون كنا باش نحسبو لا ريزيستونس R، دونك خصنا نحسبو R min. دونك قلنا R min إلا عقلتو لا ديرنيير فوا، R min هي هادي. دونك قلنا هي VE max moins VZ moins VBE divisé par bêta plus 1 et Z max. Donc ça veut dire qu'il y a VE max, ok, moins VZ, moins VE sur bêta plus 1 fois Z max. ok. ولكن هنا خصنا نحسبو في زد، حيت هنا في هاد الحالة هادي في زد مناخدوهاش، هي في زد زيرو. نورمالمون في زد هي في زد زيرو بلس ار زد فوا دونك بلس ار زد، قلنا بلس ار زد fois la résistance RZ fois Z max. اوكي، يعني هنايا هي هادي 12 بلس هنا لا ريزيستونس نورمالمون هي 8، دونك نضربوها في 33 Z max هو اللي حسبنا قلنا سي 33.33 فوا خصنا نرجعو للأمبير فوا 10 بويسونس موان 3. دونك إلا حسبناها دونك عندنا 33.33 فوا 8 فوا 10 puissance moins 3 plus 12, donc ça donne 12,26. On a 12,26 فولت. دونك إلا رجعنا لهنا دونك هنا عندنا دو ماكس، دونك قلنا هي 20. اوكي، دونك عندنا هنايا 20، عندنا في زاد قلنا هي هادي 12.26. اوكي، UBE هي 0.7. Après, bêta plus 1 il y a 31. Wizard max il y a 33,33 10 puissance moins 3. Ok, donc عطاتنا 6,81. donc bien sûr احنا خصنا ناخدو R، donc R اللي خصنا ناخدو خاصها تكون supérieure à 6,81 وتكون
une valeur standard. Donc la valeur standard est supérieure à 681, ou il a la série O12, donc il y a 8,2. Donc 8,2 ohm. Ok, حسبنا la résistance. Donc لقينا هي 8,2 ohm. Bon, من بعد عندنا la puissance de la résistance. Normalement la puissance قلنا هي نورمالمون إلا خدينا لا طونسيون قلنا هي U R au carré sur R. Ok. سواء كناخدو R au carré R fois I au carré, soit UR fois I, soit la tension au carré divisé par R. Ok. Bon, la tension إلا لاحظنا هنايا هاد لا طونسيون اللي هنايا هادي هي UR شحال كتساوي عندنا حيت عندنا VE موان لا طونسيون موان VS كتساوي زيرو. يعني نورمالمون هاد لا طونسيون UR هي VE موان VS. اوكي، يعني هنايا عندنا خصنا ناخدو هنايا هي VE moins VS, ok, au carré sur R. Donc VE il y a 20. Donc VS راكنا حسبنا هنايا هي 12,7. ok 12,7 au carré sur la résistance. نختار la résistance ديال 8,2. ok إلا حسبنا غادي نلقاوها 6,5 واط. هادي سي يعني خصنا حيت ملي تبغي تختار لا ريزيستونس خاصك برومييرمون خاصك لا فالور ديالها بليس لا بويسونس ديالها. يعني حنا غناخدو اون ريزيستونس ديال 8,2 avec une puissance ديال 6,5 watts. من بعد هنا خصنا لا بويسونس ديال الترانزستور. دونك قلنا لو ترانزستور لا بويسونس ديالو بويسونس دونك بصفة عامة قلنا ديال الترانزستور هي ICE فوا IC. اوكي، دونك هنا لو كورون هنا ICE نورمالمون ICE إلا لاحظنا شفنا المونطاج اللي عندنا هنايا ICE اللي هي هادي كتساوي VS. ICE كتساوي VS. يعني هنايا عندنا هنايا هادي هي VS اوكي فوا نورمالمون IE ماكس. هنا عندنا IE ماكس راه كنا حسبناها نورمالمون IE ماكس هي S ماكس قلنا هي ان امبير. اوكي، دونك هنا نورمالمون خصنا نضربو هنا نورمالمون في IC ماكس. هنا نشوفو لا بويسونس كنشوفو لا بويسونس ماكس. يعني هنا عندنا IC ماكس نورمالمون هي بيتا بلس 1 دونك عندنا نورمالمون خصنا نلقاو بعدا IC ماكس حيت كاينة علاقة بين IC و IE حيت عندنا IE ماكس خصنا IC ماكس. دونك عندنا نورمالمون IE ماكس أولا كاع بصفة عامة عندنا IE إذا شحال كيساوي نورمالمون كيساوي هي بيتا بلس 1 فوا لو كورون IB ياك بيتا بلس 1 فوا IB و IB شحال كيساوي هو كيساوي IC مقسوم على بيتا. اوكي، حيت عندنا IC إيكالا بيتا فوا IB يعني IB إيكالا IC سور بيتا. يعني هنا من هنا نقدرو نحسبو دونك هادي هي 31 ديفيزي بار 30 وقلنا هادي تقريبا 1 امبير ولا 1.03 إلا بغينا نكونو اكزاكت. وغتعطينا هي 31 ديفيزي بار 30
fois 1,03 غادي تعطينا 1,06. دونك حنا بغينا نحسبو إي سي ماشي بغينا نحسبو إي سي. دونك عندنا دونك غيكون العكس، عندنا إي سي غتكون هي بيتا، نديرو لا ميم شوز ونلقاو بان هي بيتا سور بيتا بلس 1 فوا إي. يعني غتعطينا هي 30 divisé par 31 fois 1,03. Donc il y a 30 divisé par 31 fois 1,03. Donc تقريبا تعطينا 0.99 يعني هي 1. يعني هنا إلا جينا نلقاو هذه هي قلنا 12,7 هي 12,7 نضربها في 1 أمبير وتعطينا هي 12,7 واط. اوكي، من بعد خصنا نلقاو لي فالور دو فاكتور دو ستايم، يعني غنلقاو كا اس و ار زيرو. دونك كا اس دونك ديجا قلنا حسبناهم إلا عقلتو. دونك قلنا كا اس هي ار زاد سور ار زاد بلس بيتا بلس 1 ار، و ار زيرو هي كا اس فوا ار. دونك غنستعملو هاد لي غولاسيون ديريكتومون. هنا قلنا سي لا كيسيون 4. قلنا كا اس هي ار زاد divisé par RZ plus bêta plus 1 fois R. RZ قلنا هي 8 donc divisé par 8. هنا bêta plus 1 هي 31 نضربوها fois 8,2. donc ça تعطينا normalement قلنا هادي 8 divisé par 8 plus 31 fois 8,2. Donc ça donne 0,03. 0,03. Ou R0, il a la résistance interne. Il y a KS fois R. Donc KS, il y a 0,003. Au R, il y a 8,2. Donc ça donne fois 8,2. Dans Athéna, il y a 0,25. 0,25 ohms. Ok. Donc il a là tout les facteurs de régulation sont très faibles. Là, quand on fait l'exercice اللي كنا درنا فيه غير الديود زينر بوحدو، دونك كنا KS لقيناها 0,3 وهنا عندنا 0,03 وهنا كنا لقينا 6 وهنا 0,25. يعني هنا وشتو لو كورون ماكس، يعني الكورون اس ماكس لقينا 1 امبير. يعني ديجا هنا هاد الريغولاسيون كيعطينا كورون امبورطون، يعني كيقدر يعطينا حتى 1 امبير avec des facteurs de régulation qui sont améliorés. Ok, donc à la prochaine, Inch'Allah.